اگر آپ لوگوں کو ویڈیو اچھی لگے تو چینل کو سبسکرائب کریں اور لائک کریں، تاکہ مزید آپ لوگوں کو اچھی اچھی ویڈیوز کی نوٹیفکیشن ملتی رہے۔